صدر پاکستان ءِ نیمگا چہ چیف جسٹس بلوچستان نعیم اختر افغان ءِ بطور جج سپریم کورٹ ءِ تقرری ءِ منظوری دئیگ بوتگ۔ صدر عارف علوی ءَ جسٹس ہاشم خان کاکڑ ءِ بطور چیف جسٹس بلوچستان ہائی کورٹ ءِ تقرری ءِ منظوری ہم داتگ۔ مذکورہ ججزانی تقرری ءِ منظوری جوڈیشنل کمیشن ءَ داتگ بوتگ۔ صدر پاکستان ءِ نیمگا چہ چیف جسٹس بلوچستان نعیم اختر افغان ءِ بطور جج سپریم کورٹ ءِ تقرری ءِ منظوری دئیگ بوتگ۔ صدر عارف علوی ءَ جسٹس ہاشم خان کاکڑ ءِ بطور چیف جسٹس بلوچستان ہائی کورٹ ءِ تقرری ءِ منظوری ہم داتگ۔ مذکورہ ججزانی تقرری ءِ منظوری جوڈیشنل کمیشن ءَ داتگ بوتگ۔